يو السلام عليكم خوتي خواتاتي، معكم دريس فيديو جديد و réaction جديد. réaction تاع اليوم الاخوان معنا ايو ادير لاح لينا track جديد سميتو 24 شهر 9 واقيلا، prod by اسم اسمو بيتس، اسمو بيتس. Track تلاح دابا بشحال البارح اللي تلاح، وانا البارح والله ما كنت مسالي. يمكنك متابعة النص اثناء سماعه، اظهار النص. Nice. هما lyrics هنا plan. المهم الاخوان بلا نطول عليكم، اي هضر شحال هادي غابر علينا صراحة. غندير انا ال like 130 كيصوني والله الا هو بالله. يلا ها هو وسط ال réaction، حق ربي لا هو بالله، هو ما عرفتش كيبان لكم ولا لا. هو بان اصاحبي. فين ايو ادير؟ واش ادريس؟ هاني انت كلشي بخير؟ فراسك الله كاد réaction انت تصوني وسط réaction. قسما بالله انت تشوف الفيديو بعينيك. انت فين وصلتي دابا؟ فين اللقطة؟ يلاه بديت، حيت يلاه مشيت حسنت وجيت دابا يلاه غنبدا. صافي سير على الله. يلاه سير. كيما كتشوفوا يا دير يا مع الصودا مع فينا نرياكتيو. المهم اخويا بلا ما نطول عليكم، ال track تاع ايو ادير تلقاو في ال description بطبيعة الحال. الا كنتي تفرجتي في réaction عجبك تلقاو في ال description بطبيعة الحال ولا اول commentaire. وبلا ما نطول عليكم، انا ايو ادير تايق فيه، donc بلا ما نحتاج فهمتيني باينة كلشي track هبيل القرش يا القرش. ما نطول عليكم، الا كنت اول مرة كتشوفوني ديروا واحد abonné واحد like وتابوناو الدراري. كاع les contacts في الوصفات تلقاهم في ال description، compte تيك توك سوسيتي 8 دريس، compte انستغرام سوسيتي 8 دريس اللي محتاج شي حاجة على راسو العين. Page فيسبوك لصحاب الجماعة حتى هما اللي شفتوا هاد ال réaction هادي حاولوا ديروا abonner، راه page فيسبوك راه ما باتش تحرك. وبلا ما نطول عليكم دوزو réaction سير على 24 شهر 9. نشوف انا لا ما كتبهاش حتى 12 ثانية 24 9 شي حاجة، سمعت شي حاجة ما عرفتش داكشي. 24 9 زاد القوادات باقي لي انا فيك ولا نجاح بالعز باغيك واحد اخر محدك في داري نجاكع معاها طلعت بوك ميطا فرق بيناتنا هو الصبر، هضر عاد حطابه في ظفر قبل عقل تكلم بلا ما تسكر، ما كنامنوش بالزهر وقت خلات البلاد تعكرنا من الكلينيك شي القبر زنقه رباتنا كنشوفو الضبابه فيلم ياباني مغطي كر باش ما نفهمش ولكن مرسم كنامنوش بالزهر وقت خلات البلاد تعكرنا من الكلينيك شي القبر زنقه رباتنا كنشوفو الضبابه فيلم ياباني مغطي كر باش ما نفهمش ولكن مرسوم بعبر وراقهم باغي نهندهم. انا تنقول فيلم ياباني مغطي الكر، الناس اللي كيتفرجوا في داك الشيء هو لا ميكروب ولكن مرسوم بعبر وراقهم باغي نهندهم في طبيعتي كنعرف شنو نكون ولكن غلط كيتقيد غائبهم لاكابيسا عمرا لدون من الدرب عمر دغيا كدير بوم شحال من حاجة كاع ما كدوم غير حب دغيا كلهم غاير صغر خلاتني نكره نفكر حيت الاستاذة كتحكر طلع صح ما كنعرفش نسطر كبرت ولد ولا كيسطر في هاد الوقت اللي تشفى كينتحر انا اول واحد كينتقد كطيحني الوقت في شي مواقع فهم علاش كيقولوا بنادم اصلا وقرد كون راجل ماشي ذكر قلبي كيتشارج جي اون قلب سينيغالي من دكار والدماغ بالهلواسه مسيطرة. كان احسن بشي refrain ماشي هو هذا، يكون شي refrain هبيل. قلبي كيتشارج جي اون قلب سينيغالي من دكار والدماغ بالهلواسه مسيطرة ما كنشاميش منظمة غاب بوحدي عن نيابي مكشره كيشي ديب شحال مكلاو بغواش وطارق الاشارة قال لي انا فيكي ولا نشاحر جيب العز باغيك واحد اخر ما حدك في داري نشاكاع ما حر فوت غير عجبك. دابا تخيل معايا انا دابا imaginer معايا انه ال track في شي scène ولا في البولفار كيكون هاد ال track كيكون ال public خصوصا لا كنحافظوا مع هاد ال track راه تنوض الروينه بهاد ال track اصاحبي. قال لي انا فيكي ولا نشاحر جيب العز باغيك واحد اخر ما حدك في داري نشاكاع ما حر فوت غير عجبك ميطا في اخر قال لي انا فيكي ولا نشاحر جيب العز باغيك واحد اخر ما حدك في داري نشاكاع ما حر فوت غير عجبك ميطا في اخر. وقف راه كاين barrage فين غادي في البلاكه منعرج جاوبني جا اينا بورس في الرجله ما نقص لك dommage كاين الخدمة اليوم. جاوبني انت اين برج في الرجله منقوص ليك الدماج. زعما داكشي تاع اش من برج. انا براسي دابا ما عارفش اش من برج، واليوم عيد ميلادي وما عارفش انا شنو هو اش من برج، انا والله ما عارفش اش من برج. جاوبني انت اينا برج في الرجله منقص لك damage. كاينه الخدمة اليوم سامر كنت ناعس وب les trophées درت هراج. سمعني فعلا ب les trophées درت هراج. كان ناعس زعما ما كانش كيلوح تراكات بزاف، وجا ايو ادير بالبلا. خير مثال انا حضرت في سميتو تاع اكادير، ما عرفت سميت داك Morocco rap hip hop ولا ما عرفت داكشي، والله ما عقلت على سميتو. المهم حضرت ليه، دا تما ال trophée، دا هو ال premier في اكادير، وحضرت ليه والله ما نكذب. وبالبلا راه دخلوا على الانستغرام تاعو تشوفوا الفيديوهات تاعو، راه بالبلا تما نيت، فهمتيني، ماشي تاع كازا وتاع الموتش واقيلا، ولا ما عرفت موبيديك ولا ما عرفت شكون هذاك تاع طلعت ماركي. وهاد العام البولفار مع بابيدو، يا ربي تسمح لي الا ما ربي ما سمح لي الا غلطت في السمية، راه ما بقيتش كنعقل. donc غير هاد العام دابا راه دا شي 4 trophées ولا 3، الا ما داش premier كيدي deuxième، فهمتيني. donc بالبلا داز مع سهيل، شنو باقي؟ donc فهمتيني كاين دري زعما بحال قلتي جايب الجهد، ماشي زعما كنعرفو كنجملو، حيت شكون اللي يحكم على rappeur انه هو مقود. الانجازات اللي دار ايو ادير، هو ما كيلوح حتى شي track، راه صعيب يديرهم شي واحد اخر، هو كيلوح التراكات في العام كامل. donc فهمتيني ايو ادير بقات لوحة التراكات راه تبلبلا اكثر من هذا العام، فهمتيني، بالرجوله. خدمة اليوم سامر كنت ناعس وب les trophées درت هراج. ثاني سميتني القرش ني بوتاني كراج، ولا الدربي والفويد دروتشو في بابور ماشي طائره، في اي لحظة معايا solide ماشي في كليب قدام كاميرا. خويا الذاكرة لما عرفناكش غتسمح لينا، بشحال هانينا ماشي غفقنا وقوادينا، ما كاينش ايادي امينه زعنا في جيبنا ما دارش بينا، شخلاتشي المهم علينا ماركيتش صفق عليا كولينا، جوج ما كيبقاوش بالجوع اللي خرباق واللي مو في الكوزينة، ما كيدوي. جوج ما كيبقاوش بالجوع اللي خربق واللي مو في الكوزينة. هذا مثل مغربي زعما، كان اللي اللي مو في الكوزينة عمرو يبقى بلا جوع، هذا plan. donc زعما هنا كاين double sens، عندها جوج معنى، هو ما قصدش الكوزينة وانما قصد باللي راه صحاب النقابة ولا صحاب سميتو الا كاينه امك في الكوزينة خير راك ديما بطبيعة الحال اللي كيخربق اللي ما عندوش lyrics، اللي ها كي mélodie وكي كي top line. حد ما كانش عندنا بزاف كي مزراوي في ارينا، قال لي انا فيكيو ما كيدوي عليا حد، ما كانت عندنا بسبت كي مزراوي في ارينا بطبيعة الحال. عليا حد ما كانش عندنا بزاف كي مزراوي في ارينا، كي مزراوي في اليانز ارينا. اليانز ارينا هو ال terrain تاع البايرن، عرفتها بال play. هنا كيقصد ايو زعما بلا ما ندخل في beef، بلا ما نرونها مع شي واحد، بلا ما، ولكن في وسط الحزه، في وسط ال terrain زعما في وسط شي show ولا في وسط فاش كنجي كنبان كنولي بحال مزراوي في اليانز ارينا، حيت هو مزراوي محقور اعلاميا، ولكن فاش تجي تفرج فيه ترى خليني من هني. هادشي اللي بيقصد ايوا nice. قال لي انا فيديو ولا نشاحر، بديت نشارط للدري اللي دار سميتو cartoon animation by نوسترفي، شارط لنوسترفي studio by house record ربيع، ال mix اسمو lyrics بطبيعة الحال ادير ال mix راكين، شارط لكاع الدراري بالرجوله. بالعز باغيك واحد اخر، ما حدك في داري انت كاع ما حر، فوت غير عجبك ميطا في اخر، قال لي انا فيديو ولا نشاحر، جيب العز باغيك واحد اخر، ما حدك في داري انت كاع ما حر، فوت غير عجبك ميطا في اخر، قال لي انا فيديو ولا نشاحر، جيب العز باغيك واحد اخر، ما حدك في داري انت كاع ما حر، فوت غير عجبك ميطا في اخر، قال لي انا فيديو ولا نشاحر، جيب العز باغيك واحد اخر، ما حدك في داري انت كاع ما حر، فوت غير عجبك ميطا في اخر. با قال لي انا فيكي ولا انتحر، جيب العز باغيك واحد اخر، ما حدك في داري انت كاع ماهر، فوت غا العتبة وكميطه في اخر. السلام عليكم. با قال لي انا فيكي track ناضي ايو ادير بالرجل، مابقاش تغيب علينا اخاي، مرة بقى له هنا تراكات، مرة بقى سقينا. دابا راه عام كامل تقريبا، شحال ليه من track تقريبا؟ 2 3 4 شحال؟ غادي نشوفو حنا نقلبو نديرو كاع مباحثات مع ايو ادير. عام دابا شحال ليه تقريبا؟ عام ليه 3 تراكات، ليه فراسيتاج و سميتو هذا ياغامي لاغمي ولا ما سميتو. وهذا donc اخاي ايو ادير العام الجاي لوح لينا اخاي على الاقل واحد في الشهر، 10 12 track واحد في الشهر. ما تلوحش لينا كاع حنا كليبات سقينا غير بهكا animation ولا video lyrics. المهم ال track عجبني، نقول لك جاكم ال track اللي بيسمع ال track تلقاه في ال description ولا في اول commentaire. وايضا راه جيب الجهد فهمتيني، كيما قلت لكم حضرت ليه face كيرونها في وسط ال scène كيولي واحد اخر فهمتيني. وبلا ما نطول عليكم هكا كانت ال réaction تاعنا على track تاع 24 شهر 9. يتوب يتوب العز.